وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ات وشدل و شادان بات ات۔ جہان وشی شمئے بہرا بات انت۔ رند چہ دروت و درہبات علی جمعہ زامرانی پرمہریں دروت پر شما سر باتن۔ اے قصہ ء گوشدارگا و رند الما منی چینل ء سبسکرائب بکن ات و وتی دوستی ء لنکک ء سہریں بٹن ء سرا بجن ات۔ سرحال انت گیدی قصہ، سوداگر یک، ہشتمی بہر۔ و اے قصہ منی واجہ زتک اکرام، اکرم درازئی ء سک دوست بیت۔ اے قصہ ہمائی ناما انت۔ شوہازکاریں واجہ عبدالکریم لاچار۔ قصہ ء ہشتمی بہر انت کہ یک بہرے ما پیسرا ونتا، ہشتمی بہر ء دلگوش۔ بادشاہ پہ مرد ء بزگ بوت و آرا وتی دربار ء کارا داشتی و آرا گوں لوگ و بانک ء وتی ماڑی ء چہ ڈن یک لوگے داتی۔ مرد چہ بادشاہ ء رحمدلی ء دل ء وش و شادان بوت و گل ء بال جنین گورا شت۔ آیاں نوکیں زندے بنگیج کت۔ مرد ہمک سہب بادشاہ ء دربار ء اتک و ہما کارے کہ آرا دیگ بوتگ ات، آئی ء وتی کار کت انت و بیگاہ ء وتی لوگ ء شت۔ آئی لوگ بانک آئی ودار ء اوشتاتگ ات۔ آ ہنچو کہ لوگ ء سر بوت، جنین ء یک وشیں بچکندے جت و آئی وشیں بو و دنانی ہمراہی ء جنین ء وشیں بچکند آرا زندے بکشگ ء اتنت و ہمے یکیں بچکند ء جہانے گون و ہمراہ ات۔ مرد ء دل وش بوت و کار ء درستیں ژندی چہ آئی ء جان ء در اتکنت و جنین ء وتی مرد سوج دات و گوشت کہ اے دنیا ء تہا سئے ٹولی ء مردماں چہ وتی زند ء شمشکار مبو۔ اولی ہما مردم و کساں کہ سکی و سوری و گرانیں وہد ء تہا ہمراہ و ہمکوپگ انت و ہمکوپگ بنت۔ دومی ہما کساں کہ سکی و سوری ء وہدا ترا یلہ دینت و سیمی ہما مردم و کساں کہ سکی و سوری ء وہدا وش بنت کہ تو جہل تریں چاتے ء تہا بکپئے، ہچبر در اتک مکنئے۔ مرد ء جنین ء گپ دل ء گوشاں گوش داشتنت و آرا وتی جنین ء گپ سک وش بوتنت۔ مرد ء زند پہ وشی گوزگا ات۔ مرد ء تالہ و قسمت ء مرگ آئی ء سرا نشتگ ات و پری ء سانگ کنگ و گرگ ء رند مرد ء کار شر بوان اتنت و آ سیر و آباد بوان بوت و بادشاہ ء دربار ء سجہیں مردماں آ دوست ات۔ ہرچ کس ء آرا شرپ دات، آئی ء عزت اش کت، آئی عزت اش کت۔ بادشاہ ء ایردست و وزیر و گزیر و شاباشی و چاپلوس سک باز اتنت۔ ہرچ کس ء لوٹت کہ آ بادشاہ ء چہ وتا راضی بکننت، وتا گوں بادشاہ ء نزیکتر بکننت۔ بادشاہ باز جوانیں گمواریں بادشاہے ات۔ وتی ملک ء مردم و مہلوکانی سرا سک باز شر ات، بلے بادشاہ ء عیبے مان ات کہ آ سکیں عاشق تبیں مردمے ات۔ آئی ء جنین ء گرگ و سانگ کنگ ء سک حب و شوق و واہگ ات۔ آئی درستیں جنین یک چہ دومی ء شررنگتر و ڈولدارتر اتنت۔ بزاں بادشاہ ء کمزوری شررنگ و ڈولداریں جنین اتنت۔ مرد ء یک روچے دربار ء شاہی سرچین ء گوشت کہ تو منی سر ء مود و ریشاں بچین و ٹاپ بکن۔ آ درست دربار ء کارا اتنت و مرد وشروئیں مردمے ات۔ سرچین ء گوشت، شریں، بلے من سہب ء بادشاہ ء کاراں کناں، بیگاہ ء تئی لوگ ء کایاں، تئی سر و ریشاں ٹاپ کناں۔ مرد ء گوشت، باز جوان انت، تو بیگاہ ء منی لوگ ء بیا، من تئی ودار ء کناں۔ سرچین ء بادشاہ ء کار کتنت و بیگاہ ء سرچین مرد ء گسا شت و مرد ء سر و ریشاں ٹاپ کنگ ء لگت کہ سرچین ء چم پہ مرد ء لوگ بانک و جنین ء کپتنت۔ سرچین یک برے گڑت و سر ہوشی شت، وانگ و حیران و ہبکہ بوت۔ یک دستیا مگراز و یک دستیا سررند و سرچینا مرد ءِ سر و ریشانی چنگ و ٹاپ کنگ بے حال کت و آئی جنینا چارگا لگت و پدا آ مردا چارگا لگت۔ وتی دل ءِ تہا گوشگا لگت کہ اے وژرنگیں جنین لائق اے گری ئیں مردا نہ انت، اے جنین لائق بادشاہ انت۔ سرچینا زوت زوت مرد ءِ سر و ریش ٹاپ کتنت و شت۔ اے دگہ سہبا سرچین اشتاپی بادشاہ ءِ دربارا شت، مرد ءِ جنین ءِ شررنگی ءِ حال بادشاہ ءَ دات کہ بیا کہ اے مردا انچیں شررنگ و ڈولداریں جنینے ہستیں کہ اے جنین لائق تو انت۔ اے مردا اے جنین ءِ شررنگی لیگار و زوال کتگ۔ سرچینا مرد ءِ جنین ءِ وشرنگی و ڈولداری و زیبائی ءِ وزبت و ستا و توسیپ انچوش کت و انچیں وڑی ءَ درشان کتنت کہ بادشاہ ءِ دل ءَ اے جنین ءِ چارگ و گندگ ءِ شوق دل ءِ تہا پیداک بوت۔ جنین ءِ مرد بادشاہ ءِ دربار ءَ کارایت و بادشاہ ءَ گوں سرچین ءَ گوشت، گڑا ایشی جنین ءَ چون من بگنداں؟ سرچین ءَ گوشت، بادشاہ سلامت، پاکیں پروردگار تئی عمر ءَ دراج بکنات۔ اے گپ ءِ پگر ءَ تو مکن، مرد تئی دربار ءَ کارا انت۔ من مرد ءَ گوشاں، تو گوں وتی لوگ بانک ءَ باندا شام ءَ بادشاہ ءِ شاہی کنورجاہ ءَ پہ ورگ ءَ بادشاہ ءِ مہمان ات۔ بادشاہ ءَ سرچین ءِ گپ دوست بوتنت و سرچین ءَ مرد گوشت کہ باندا تو گوں وتی جنین ءَ شام ءَ بادشاہ ءِ مہمان ات۔ مرد یک برے حیران و بہمانگ بوت و پدا کمک پریشان بوت کہ من و منی لوگ بانک شام ءَ بادشاہ ءِ مہمان ایں۔ مرد دل ءِ تہا جیڑگ ءَ لگت۔ آئی ءَ ہمے جیڑگانی تہا دربار ءِ کار ہلاس کتنت و گسا شت۔ جنین ءَ ہنچو وتی مرد دیست کہ ہیال مند انت و دل ءِ تہا آرا گپے پریشان کنگا انت یا آئی ءَ گپے گوشگی انت۔ جنین ءَ یک وشیں بچکندگے جت، گوں گلاسے آپ ءَ اتک و مرد ءِ کشا نشت و آرا جست کنگا لگت کہ تو چیا پریشان و ہیال مند ات؟ مرد ءَ گوشت، من پریشان آں کہ باندا شام ءَ من و تو بادشاہ ءِ بادشاہی شاہی کنورجاہ ءَ بادشاہ ءِ مہمان ایں۔ من ہمے ہاترا پگرمند و پریشان آں کہ کجا ما و کجا بادشاہ ءِ مہمانی کہ مارا بادشاہ ءِ مہمانی ءِ بدل در نیت۔ جنین ءَ مرد دلبڈی دات و گوشتی کہ پاکیں ہاوند وشی کاریت، تو ہچ پکرمند مبو، ہچ پگر مکن، باندات من و تو بادشاہ ءِ مہمانی ءِ ورگا رویں۔ مرد چہ جنین ءِ مہرواریں گپ و دلبڈیاں ایمن بوت و آئی ءِ دل ءِ پریشانی در اتکنت۔ اے دگہ روچا مرد گوں جنین ءَ بادشاہ ءِ مہمان بوت۔ بادشاہ و بادشاہ ءِ سرچین ماڑی ءِ دومی تبک ءَ نشتنت کہ مرد گوں جنین ءَ کئیت۔ بادشاہ جنین ءَ بگندیت۔ مرد و جنین بادشاہ ءِ ماڑی ءَ پترتنت۔ ہرچ کس ءَ مرد ءِ جنین دیست، آ چہ مرد ءِ جنین ءِ شررنگی ءَ حیران و ہبکہ بوت۔ ماڑی ءِ نوکر، مولد درست چہ جنین وشرنگی ءِ سرا وانگ و بر اتنت۔ مولداں مرد ءِ جنین بادشاہ ءِ جنینانی گورا برت۔ ماڑی ءِ تہا ہرچ یکے دومی ءَ گوں جنین ءِ وشرنگی ءِ گپ ءَ لگتنت۔ بادشاہ پہ جنین ءِ وشرنگی و ڈولداری و آئی ءِ بالاد ءِ سرا گنوک بوت۔ بادشاہ ءِ دل ءَ شیطان پترت و مرد ءَ گوں جنین ءَ بادشاہ ءِ شام وارت و وتی گس ءَ شتاں۔ دیما چے بیت؟ ودار بکنیت، پاکیں پروردگار ءِ میار باہوٹ ات۔ سلامت بات ات۔